حصريا على المواقع الإلكترونية مهتدى البصراوي، المارنز أحمد، وعلي البغدادي. حصريا وجديد، استمعوا إلينا. شبابنا هذا الموال على اهل الباله، بس ما اقصد بهم اللي ياخذ على روحه بهذا الحكي ما شاف على يا بعد بيتك. حب الدنيا مهوس واسمع الهوسه، حب الدنيا مهوس واسمع الهوسه، على البالة اسولف على اللباسه. الحصار فالو مو بالقلوب، الحصار بالو مو بالقلوب، بس اللي بس لوته هو محبوب، احبه وحبيت هدومه. طبعا هذا الكلام لاخونا سيف التميمي. احسنت. ما نلبس كآبة ولا شياطين، فخر احنا عمو وحزني بالملايين، سألوني على ربعك وين ما وين، قلت لهم مشوا عاشرة وغير اثنين، لباسة باله وخل. حصريا على المواقع الإلكترونية أحمد المارنز وعلي البغدادي. وبيد اتراكين اظن هن همار، قلت له ذني مليل ما رد لي الخبر، ظل ساكت بس اشر بيده بعد ليدي، وانا بعيوني شفيت لابس شبر وبيد اتراكين اظن هن همر، قلت له ذني مليل ما رد لي الخبر، ظل ساكت بس اشر بيده. بعد شفتك علي من بالله شطوك، شياطين وهمر، شوف سرعة غيروك جابد يا دورش تطير. عدل هو شبابنا بس يعني لأخير مرة عيدها، ما أقصد بها أحد، على راسي أي واحد، بس يعني المزحة، يعني المزحة الفراهة. بعد شفتك علي من بالله شطوك، شياطين وهمر، شوف سرعة غيروك جابد يا دورش تطير. أنا ما أقصد بشر يا عمي هيك، هسوي ببالي هيك هم هوسيت، ليش هيك تنضغط يا عمي ليش، بس لا مطيها بترواك.